سارا 127 سال زندگی بوکوده. ان بو سالهایٚ عمرٚ سارا و قریه‌یٚ اربع کی حبرون ببه، سرزمینٚ کنعانٚ دورون بمرده و ایبراهیم بوشو تا سارا ره گریه و زاری بوکونه. ایبراهیم از خو مرده کنار ویریشته و هیتی مردومأنَ بوگفته: من شیمی میأن ایسم، اما غریبه‌یم. تیکه زیمینی مقبره ره مرَ بوفروشید تا من بتأنم می مرده‌یَ اویه دفنَ کونم. ای سرورم، امی گپَ بشنو. تو امی میأن پیله دانه امیری. تی مرده‌یَ امی خوبترین مقبره‌أنٚ دورون دفنَ کون. هیتأ از امأن امی مقبره‌یَ تره دریغ نوکونیم. او وخت ایبراهیم ویریشته و هیتی مردومأنٚ جلو تعظیم بوکوده. هسه کی ولیدی می مرده‌یَ شیمی میأن دفنَ کونم، پس شیمی جا ایتأ خوأهش دأرمه تا عفرون، صوحارٚ پسرَ مره سفارش بوکونید تا مکفیله غارَ کی اونٚ شینه و اونٚ زیمینٚ دورون آخر نهه، مرَ بوفروشه. اونٚ جا بخوأیید او زیمینَ به قیمتٚ کامل مقبره ره شیمی ورجه مره واگذار بوکونه. عفرون تومامٚ هیتی مردومأنٚ ورجه کی به سمتٚ اونٚ شهرٚ دروازه بمو بید، ایبراهیمَ جواب بده: نه سرور، می گپَ گوش بدن. من ا زیمین و ا غاری کی اونٚ دورون نهه تره بخشم. من ا مردومٚ جلو اونَ تره فدم تا تی مرده‌یَ دفنَ کونی. ایبراهیم ایبار ده او مردومأنٚ جلو تعظیم بوکوده. خوأهش کونم می گپَ بیشنوید. من ا زیمینٚ پولَ تره فدم، انَ از می جا قبول بوکون تا می مرده‌یَ اویه دفنَ کونم. ای آقا، می گپَ بیشنو. ا زیمینٚ پول 400 سکه نقره‌یه. اما ا پول امی میأن چی ارزشی دأره؟ تی مرده‌یَ دفنَ کون. ایبراهیم عفرونٚ گپَ بیگیفته و مبلغی‌یَ کی هیتیأنٚ جلو به زبان بأورده بو، یعنی 400 سکه نقره‌یَ بر حسبٚ وزنٚ رایج بازرگانأنٚ ورجه اونٚ ره وزن بوکوده. پس عفرونٚ زیمینٚ مالکیت کی مکفیله دورون و ممری نزدیکی نهه‌بو، یعنی او زیمین و اونٚ غار با تومامٚ هونٚ دار و درختأنی کی اونٚ زیمینٚ دورون نهه‌بو، هیتی مردومأنٚ ورجه کی دروازه‌یٚ شهرٚ جلو بمو بید، ایبراهیمٚ جا واگذار بوبوسته. او وخت ایبراهیم خو زن سارایَ مکفیله غار کی ممری نزدیکی نهه‌بو، کی هو حبرون ببه، سرزمینٚ کنعانٚ دورون دفنَ کوده. اوطویی بوبوسته کی او زیمینٚ مالکیت و غاری کی اونٚ دورون نهه‌بو، مقبره وستی از هیتیأنٚ طرف ایبراهیمٚ جا واگذار بوبوسته. و اما ایبراهیم پیرَ بوسته‌بو و خودا همه چی دورون اونَ برکت بده‌بو. ایبار ایبراهیم خو خادمَ کی اونٚ پیله خادم و ناظرٚ تومامٚ اونٚ مال و اموال بویه بوگفته: تی دستَ می رانٚ رو بنه و زیمین و آسمانٚ خودایَ مره قسم بوخور کی می پسرٚ ره از کنعانٚ دوخترأنٚ جا کی من اوشأنٚ میأن زندگی کودن درم، زن فنگیری. بلکی به می زادگاه بوشو و می فک و فامیلأنٚ دورون می پسر اسحاقٚ ره زن فگیر. اگه او دوختر حاضر نوبوسته می امرأ به ا سرزیمین بأیه، او زمان من تی پسرَ به او سرزیمینی کی تو از اویه بمویی ببرم؟ نوکونه ایبار می پسرَ به او سرزیمین واگردأنی. خودا کی خودایٚ آسمانه و مرَ از می پئرٚ خانه جیگا و می فک و فامیلأنٚ سرزیمین بیرون بأورده، می امرأ گپ بزه و مره قسم بوخورده کی ا سرزیمینَ به تی زأکأن بخشم. اون خو فرشته‌یَ تی جلو اوسه کونه تا او سرزیمینٚ دورون می اسحاقٚ ره زن فیگیری. اما اگه او دوختر نخوأسته کی تی امرأ به ا سرزیمین بأیه، او وخت تو از قسمی کی مره بوخوردی آزاد بی. اما هیچ وخت می پسرَ اویه وانگردأن. او زمات خادم اونٚره قسم بوخورده. ایبراهیمٚ زندگی 175 سال بو و وختی کی خیلی پیر بو، در کمالٚ رضایت و خوشبختی بمرده و خو اجدادٚ ورجه بوشو. اونٚ پسرأن ایسحاق و ایسماعیل اونٚ مکفیله غار کی افرون سوحارٚ هیتی پسرٚ زیمینٚ دورون و ممری نزدیکی نهه‌بو دفن کودید. او زیمینی کی ایبراهیم هیتیأنٚ جا بهه‌بو. اویه ایبراهیم سارا ورجه دفن بوسته.